فنوى أقول تلفزيون إيرترا مكتال تركبوز خبركم تعذبتنا كما يتمسيو ساعة شعات آخلون لهم ربع عسران حدن حامل استدالو زينا حزنا لكم قريبنا لنا عربي سامسون هايليه كاندي نتوتاتو فلمام لوم بستقبر مرمراتات 23 زيغاتات بكورونا فيروس مركافهم كراغت انكولشم مونت تفانيوم اب كوليج مرجعاتات ما حدر تخوابن اكايت صراحه تخايدوم المعت جرادين بيان زكايدو صعري اتوابع وصيتي رخبل اللوم أمريكا دوب كوريان جابانن صتا زوبا إندو باسفيك موحاس كم استحقاق زافليتن تركيا صتا معرفة نفرت كتما كابول الموحاس كل مدايا ودقفا أمريكا حاتيتام أب نيجيريا جهوزة عايزهم صنحو بعلي 100 سبات ناتسات لقيقهم حبريتا كاب منستر عنام لومي اب موشبي ماكلات زباتات غاش باركات دبوب ماكلن عنسبان بستغبره ناي لابراتور مرمراتات 23 زيغاتات بكورونا فيروس ملكافم ترغاغيص اللوم كابزيوم 9 اب زبا غاش باركا مالت 4 اب غرمايكا 2 اب علي قدر 1 اب اديبارا 1 اب ام حجر 1 اب مغرايب 6 اب زبا دبوب مالت 3 اب مندفرا 2 اب انقلا 1 اب سغنيتي 4 اب اسمرا زوا ماكل كمون 4 اب كرن زبا عنسبا توشيبم صنحيم زغمزيلن كله اب هوسبيتالات زوبا ماكل تعاقيمم زدلكنكن كغبرلم صنحو شمونت زيغاتات حاويم تفانيم اللوم بز مسرت على عذر كورونا فيروس استلخ زيغاتات كسابلومي 6473 بصيحلم 6296 كابزيوم حاويم استفانو 32 بموت استفاليو 275 دما غنا اب هوسبيتالات تعاقيمم زركبيم منستر تعنا 21 حمله 2021 أبزوا معكل وفري مقرابن فواس مايكوعاتاتن بلعول تصادفو هزبي تكالات منقستن قنبارن هقروان محبرات قدلن قجلتات هقدفن كوبانياتات هنسان بتصبو إسلاسل اللهم اتيبا أبلات حرشان ناتا مرحيك أب 10 حملة جميرو زعمم زل سرح مخوعات نفرسي زخون قدا قدي مسرحن متسقان الزلاتات كمون متكال فلسطات كمزت تعالل وكيل بعال سلطان أقرابن انسسا زقدامن آتو أبراهام تخلو حبيروم بدرجة زوباها بستكل على 1 مليون فرستات درو 18 شعب بتكال اسمرا فلاورز 15 شعب بكوباني هنصا سجن 700 بكوباني هنصا سوا 700 بمحبرات تقادلتي قفلات السراويت السبعان 16 نبر 600 دما بوجلتات هقدف كمتسلاسله كمون كوباني هنصا مسعالي استات 900 متر قناتا وزالا كم زسرحت اتو ابراهام بتوسا خبرهم وفاروا ابزهاب وريتو علامه نايت مدب نصر سلازخونه نعاوتو بتغهات كم سرحو ارغاغيصم اب 10 محدارات كبابين وزبا كولج مرجعاتات محدرتن اكايت سراحن تخايدوم علامه نايتي ام محدارات كبابي تبلديا ايترف قاچرو منغولا عدشغالا انغوليت دريسا سورا مسكره من فتحن استخايد مرجع اب سراحن صنحون غزيوم زاكلن بمتكا زحشم محداراوي اغلغلت نوحاس كم زخونه ام محدارتن وزبا اتو دس يزر ميكائيل غليصوم زتمرصو ام محدرتن اكايت سراحن حزبن منغستن زسكمم حلافنت تجنزيبهم ببقعات كجلجلو زخاخرة أتو دسيه أمم محدارات كبابن عدتات زجبر من رجاء أكل نايتم من محداراوي أجلجلاتات من محياشن حزبي أبقربو زجلجل اللبايتان مفتارن زكاير زل عمام كم زخون بريهم زتمرصوا محدرتنا كايت سراحن بوجنم أبستمد بلوت أبحي هجراو مدبات المسلات بتكهات كم زعيو الرجاجيتهم اب نوزبا نعفا من محدار كباب بيان قبل معجرات الدين زتوافروا حرستوت وتوتم بمسسان طلبات كبابيهم نمملا زكايد وصعري اتوابع وصيتي رخب اللهم بنوس متن استجمره حرشاو لمعات بصفحاتن مهرتن صبو معبالي رخم زلو زطوستم حرستوت زفريو احملتن فرتاتن كاب كوابيهم حالفوك ساب كتمان افان افعابتن يبصح كم زل غليصم صارنا عامت ملو النفر يلو خناتات مفتاريو زبلتم وهاب تريتو
تحت بايتا وماين مهبتا ما بمعقاب ماين حمدن ابرتيعو يسرحو زلو بمتكاس ناي مرص زريت اربالع مدهانيتن مخرسب مويان دغف كيف اللي مزخاخيرم من محدار كباب بيان او كبابي رباطات حداين يتكلتن استات 100 هكتار زلمعو 200 حارستات كم زلو سندات من محدار تخبابي ينصرو امباسا هاجر ኤርትራ ጁባ ምስ ሚኒስትር ፍትሒ ሪፓብሊክ ዶብ ሱዳን ብምትሕብባር ኣብ ዝተፈላለየ ንጥፈታት ዝተዋፈሩ ዜጋታት ኣብ ሕግን ኣሰራርሓ ትካላት ፍትሕን ሃገር ዝጸንሑ ማፍልጦን ንቕሓትን ክም ንምባል ዝሕግዝ ዓውደ ዘተ ወዲቦም ትብ 18 ሓምለ ዝተኻየደ ዓውደ ዘተ ብላዕለዎት ናይ ሕጊ ኣማኸርቲ ሚኒስትር ፍትሒ ዶብ ሱዳን ዝተመርሐዩ ነይሮም ዕላማት ዓውደ ዘተ ብቐንዱ ኤርትራውያን ዜጋታት ሕግታት ኣንጋዲት ሃገር ብግቡእ ፈሊጦም መሰላቶምን ጉባኣቶምን ከለልዩ ከም ዝኾነ ካብቲ ቦታ ዝበፅሓና ሓበሬታ ፍሊጦም ኣብ ኣምባሳደር ዮሐንስ ተክለ ሚካኤል ኣብ ዘስምዖ ቃል ንቕሓትን ኣፍልጦን ዜጋታትን ምብራህ ከምኡን ብድሆታቶም ተለልዮም ፍትሕ ንምርካብ ኤምባሲ ምስ ዝምልከቶም መንግስታውያን ትካላት እናተረዳድአ ተመሳሳሊ ኣስተምህሮታትን ዓውደዘታትን ክሰርዕ ምጽንሑን ከም ዝቕጽሎን ሓቢሮም ተሳተፍቲ ኣብ መወዳእታ ንኣገዳስነት ናይቲ ዓውደዘተ ብምጥቃስ ተመሳሳሊ ኣስተምህሮታት ቀጻልነት ክህልዎ ተላብዮም ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ኣብ ንዞባ ደቀ ምሓረ ብ19 ሓምለ ኣብ ዘካየዶ ኣኺባ ንጥፈታት ዓመተ ትምህርቲ 2019 ብምግምጋም ኣብ መደባት ዓመተ ትምህርቲ 2021 ዘትዮም ኣብ ርእሰ መምህራን ሱፐርቫይዘራትን ሓለፍቲ ምምሕዳር ንዞባን ዝተረኽቡሉ ገምጋም ዓመተ ትምህርቲ 1920 መጠን ምሕላፍ ኣብ መባእታ 88 ሚእታዊት ኣብ ማእከላይ ደረጃ 78 ሚእታዊት ኣብ ካልኣይ ደረጃ ድማ 69.5 ሚእታዊት ከም ዝነበረ ተገሊጾም መስርሕ ምምሃርን ምስትምሃርን ንምድንፋዕ ብሕብረተሰብ ንዝተገብረ ደገፍ ብዝምልከት ድማ ልዕሊ 124,000 350 نقفة بقلبت 6,800 نقفة بعياينت 74,933 نقفة دما بجنزب أبركتو كم تجبر بريهم حلفيت أقول قلت مرتي أبت نوز زبا ممهر الرقبة خفلة أبزس مع التقال بمهنيات قطعتات مكل خال لبدا كورونا فيروس تقاريت تصنح تمهرتي داقم بمجمار زتخسر غزيه نمخحاس ابستخايده صعري ممهران رئيس ممهران تمهارون نزر ايوه وهدت بممغواس ابز مص عامه تمهرتي بزحيله كقصل تلابيام ابتا اغاطامين زمص عامه تمهرتي 2021 22 زدلنا اوت تمهرت تداليخم زلون ابز مص ورحن حسي ناب كلنا بيات تمهرتي خزرغاح مخانن تحبيرهم ابنو زوبا دقم حرك كموال هصانات كساب كلاي درجه زمهرة 56 أبيات التمرت خلوان كلوا أب عامة التمرتي 2019 2020 بدمر 20 تمهارو كم زين قدا سندات شامبر ينتصر كبرات تعذبتنا دحر زحصار مساغري تهغراوي فصامتات حزنا لكم كنملسينا مكتالكم دقيمنا بخبر نعدم أمريكا دب كوريا جابان تصتا زوبا إندو باسفيك نموحاس متحققازن كدنفع مخانن حبيرن اتن هاجرات نزغلص عالم 21 حمله اب جابان اب زكايدو ركب منيسترات غدايات وصايم سلستين هاجرات تصتا ناي زوبا نموحاس ادلاي زبلو متحققاز كم زغبرا ابتي ناي ممخخار ركب افليطن ابتي اب كتما طوكيو استخايده اخيبا غداي دسي تايوان ون حدا خبز عبيو اجنداتات كم زنبره تغليصم بزي دما تسلساو ركب اتا دسيت اكل اولاوي غزاتا مخانن تقل تشاينا بوطات صلو من باري تكاس سلستيو منيسترات غدايات وصاي بزعبا نيكليساو مدبات سمين كوريا ون كم زتايو كفل تخايل لهم نيكليساو مدبات سمين كوريا بسلاماو منقد المفتاح عقل زحاتت كوان تخونه نمعبالتاتو بعتب من كتتال كم زدلي منيسترات غدايات وصاي سلستيان هاجرات حبيرام بريزيدنت امريكا جو بايدن نيكليساو قالوا سمين كوريا بزاتن مفتاح كم سرح ابز حلف اقرب اوان مغلاصو يذكر نتقلولاو بسلاماو منقد المعراف اب 2018 منغو امريكان سمين كوريان استبقس دبلوماسيا وصعري نويح كيسقومه كم زاهامه يفلات تركي تصتا معرفه نفرت كتما كابول نموحاس كاب امريكا لوجستيكاوي فاينانساون دبلوماسياون دغف حاتيتام
ኣብ ኣፍጋኒስታን ዓስኪሩ ዘሎ ግዳማዊ ሓይሊ ተቕሊሉ ድሕሪ ምውፅኡ ጸጥታ ናይቲ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ንምውሓስ ዝነጥፍ ሰራዊት ክትልእኽ ምዃና ዝገለጸት ቱርኪ እቲ ወፍሪ ብዘይደገፍ ኣሜሪካ ክኸውን ከም ዘይክእል ሓቢራ ኣሜሪካ ብዛዕባ እቲ ዝቐረበ ጠለብ ዛጊድ ዝሃበቶ ወግዓዊ ምላሽ እኳ እንተዘየለ ብእወታ ክትቅበሎ ከም እትኽእል ግምታት ኣሎ ፕረዚደንት ጆ ባይደንን ፕረዚደንት ጣይብ ኤርዶጋንን ናብ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብ ኣኼባ መራሕቲ ሃገራት ኔቶ ተራኺቦም ብጉዳይ ኣፍጋኒስታን ከም እተዘራረቡ ጸብጻባት ይጠቕሱም ይኹን እምበር ንግዳማዊ ምትእትታው ብትሪ ዝቃወም ዕጦ ጉጅለ ጣሊባን ነቲ ቱርክ ወጢናቶ ዘላ ወተሃደራዊ መደብ ከም ዘይቅበሎ ይሕበር እቲ ዕጡቕ ሓይሊ ኣብ ኣፍጋኒስታን ዓስኪሩ ዘሎ ግዳማዊ ሓይሊ ጠቕሊሉ ከይወፀ ቃልሱ ከቋርፅ ከም ዘይኮነ እዩ ክገልጽ ጸኒሖም ካብ 2001 ኣብ ኣፍጋኒስታን ዝካየድ ዘሎ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ቀንዲ ጠንቂ ናይዚ ሰላማዊ መዓልቦ ዘይረኸበ ቀለውላው ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሶም ኣብ ናይጀርያ መንነቶም ብዘይተፈልጠ ዕጡቓት ጅሆ ተታሒዞም ጸንሑ ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም ልዕሊ 100 ሰባት ትማሊ 20 ሓምለ ናጻ ተለቒቖም ንምልቃቶም ጅሆታት ዝተዋሃበ መባድልቲ ከምዘየለ ሰበስልጣን ናይጀርያ ገሊጾም እቶም ግዳያት ብ8 ሰነ ኣብ ክፍለ ሃገር ዛንፋራ ብዝተኻየደ መጥቃዕቲ ከም እተጨውዩ ዝሕብሩ ጸብጻባት ኣብቲ እዋን 4 ሰባት ከም እተቐትሉ የረዶም ኣብ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ናይጀርያ መባድልቲ ንምርካብ ዝካየድ ጭውያ እናዘየደ ይመጽእ ከም ዘሎ ይፍለጥ ኣብቲ ሃገር ካብ መወዳእታ ናይ 2020 ልዕሊ 1000 ሰባት መንነቶም ብዘይተፈልጠ ዕጡቓት ከም እተጨውዩን መብዛሕትኦም ብዝተኸፍለሎም መባድልቲ ናጻ ከም እተለቁን ጸብጻባት ይሕብሮም መንግስቲ ኣውስትራልያ እናወሰኸ ንዝመጽእ ዘሎ ሓድሽ መልከፍቲ ኮቪድ-19 ምቁፅጻር ኣብ ሓያሎ ክፍላት ሃገር ተፋኺሱ ዝጸንሐ እገዳታት ናይ ምጽናዕ ስጉምቲ ወሲዶም ኣብ ደቡባዊ ኣውስትራልያ ንክፍላት ሃገር ቪክቶሪያን ኒው ሳውዝ ዌልስን ሓዊስካ ካብ ሎም 21 ሓምለ ጀሚሮም ዜጋታት ንዝመጽእ 7 መዓልታት ኣብ ኣባይቶም ክሕየቡ ዘገድድ ሓድሽ ትእዛዝ ተመሓላሊፉሎም ብዝወፀ ትእዛዝ መሰረት ልዕሊ 13 ሚልዮን ህዝቢ ኣውስትራልያ እንተርፎ መሰረታዊ ጠለባት ህይወት ንኽዕድግን ንጥዕናዊ ምኽንያትን ካብ ኣባይቱ ክወፅእ ተኸልኪሉሎም ኣብ ከተማ ሲድኒ ትእገዳታት ካብ ምጅማር ናይ ዝወርሒ ብሰፊሕ እኳ እንተተገብረ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ግን ልዕሊ 110 ሓድሽ መልከፍቲ ከም እተመዝገበ ዝጠቕሱ ጸብጻባት ነዚ ሓዊስካ በቲ ሓድሽ ማዕበል ለበዳ ኮቪድ-19 ናይ ዝተለኽፉ ሰባት ቁፅሪ 1300 ምብፅሑ የረዶም ኣብ ኣውስትራልያ መስርሕ ምዕዳል ክታበት ፀረ ኮቪድ-19 ኣዝዩ ዝሑል ከም ዘሎ ዝጠቕሱ ጸብጻባት እዚ ሓድሽ ማዕበል ብሓደስቲ ጅራት ዝሰዓበ ምዃኑ ይገልጾም መንግስቲ ኣውስትራልያ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ እውን ኣብ ሓያሎ ዓበይቲ ከተማታት ንመዓልታት ዝጸንዐ ተመሳሳሊ እገዳታት ወሲኖም ምንባሮም ይዝከር እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ፈረንሳ ዜጋታት ክታበት ኮቪድ-19 ከም ዝወሰዱ ዘረጋግጽ ወረቐት ምስክር ክሕዙ ይሰርሕ ከም ዘሎ ፍሊጦም በዚ መሰረት ዜጋታት ኣብ ሲኔማታትን ኣብያተ መዘክርን ብምእታው ኣገልግሎት ክረኽቡ እንተኾይኖም ከም እተኸትቡ ዘረጋግጽ ወረቐት ምስክር ከቕርቡ ክግደዱ እዮም እቲ መደብ ካብ ዝመጽእ ወርሒ ነሓሰ ኣብ ኣብያተ ምግብን መስተን ከምኡውን ካፈታትን ማእከላት ዕዳጋታትን ተግባራዊ ንኽኸውን ባይቶታ ሃገር ኣብ ዝመጽእ መዓልታት ውሳነ ከም ዝህብ መንግስቲ ፈረንሳ ኣፍሊጡሎም ምስተሪኦ ሓደስቲ ጅራት ኮቪድ-19 መልከፍቲ ናይቲ ቫይረስ ዛይዱ ከም ዘለዮም ጸብጻባት ጥዕና ዝጠቕሱ ኣብ ዞባ ሄናን ቻይና ንመዓልታት ዝወቕዐ ዝናብ ብዘስዓቡ ሓደጋታት ዕለቕላቕ ሰብኣውን ንዋታውን ጉድኣት ወሪዶም በቲ ሕማቕ ኩነታት ኣየር ብከቢድ በዓሉታት ዝተጸልወት ከሜዳ ከተማ ቬንጉዙ ጥራይ ብውሕዱ 25 ሰባት ከም ዝሞቱ ዝጠቐሱ ጸብጻባት ሲቪላዊ ድሕነት ቻይና ልዕሊ 10,000 ነበርቲ ብዘይ መጽለሊ ከም ዝተረፉ ገሊጾም ኣብቲ ልዕሊ 94 ሚልዮን ህዝቢ ዝነብሮ ዞባ ድማ ዝለዓለ ናይ ባህርያዊ ሓደጋ መጠንቀቕታት ኣውጅሎም ኣሃዱታት ሲቪላዊ ድሕነት ብኣሽሓት ንቕጸሩ ብዕለቕላቕ ዝተኸርደሉ ንምድሓን ኣብ ጽዑቕ ስራሕ ከም ዝርከቡ ተገሊጹ ኣብ መወዳእታ ኣብ ዞባ ብሪቲሽ ኮሎምቢያ ካናዳ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ባርዕ ሞሮር ዘውርዶ ንዋታውን ኣከባቢያውን ዕንወት ከም ዘየደ ተቓሊሖም እቲ ባርዕ ብዝፈጠሮ ስግኣት ን14 መዓልታት ዝጸንዕ ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ዝኣወጀ ምምሕዳርቲ ዞባ ኣብቲ ኣፋፊ ከባቢታት ዝርከቡ ዜጋታት ናብ ውሕስ ከባቢ ክጉዕዙ ትእዛዝ ኣመሓላሊፍሎም ብመሰረት ጸብጻባት ሲቪላዊ ድሕነት ካናዳ ኣብዚ ኣብ ምዕራባዊ ሸነኽ ካናዳ ዝርከብ ዞባ ልዕሊ 300 ሓደጋታት ባርዕ ሞሮር ተኸሲትሎ
ዘሎም ምዕራባዊ ካናዳ ካብ ዝሓለፈ ወርሒ ሰነ ዝተኸስተ ልዑል መጠን ሙቐት ዝዓብለለ ኩነታት ኣየር ከም ዘይነከየ ይዝሕበር መንግስቲ ካናዳ ምስቲ ልዑል ሙቐት ብዝተኣሳሰር ክኽሰት ንዝኽእል ሓደጋታት ባርዕ መሮር ንምቁፅጻር ዝኽእል ሓድሽ ሕጋጋት ኣብ ምጅማር ናይ ዝወርሒ ምውፅኡ ዝግለጽ ተመሳሳሊ ብርቱዕ መጠን ሙቐት ኣብ ዝተመዝገበሉ ምዕራባዊ ሕቡራት መንግስታት ኣሜሪካ እውን ሓደጋታት ባርዕ መሮር ተኸሲቱ ከም ዘሎ ይፍለጥ خبركم تعذبتنا زينا قد مزامنا أرسال زينا كندق ملكم لو مستقبل مرمراتات 23 زيغاتات بكورونا فيروس مركافم كراغت كله شمون تتفانيهم أبقول ليج مرجعات محدر تخوابنا كايت صراحة تخايدهم المعتي جراد بيان زكايد وتصعري أتوابع وتصعيتي رخبوا اللوم أمريكا دوب كوريان جابان تصتا زوبا إندو باسفيك الموحاس كم تتحقق زافليتان تركي تصتا معرفة نفرت كتما كابل الموحاس كل مدى يودق في أمريكا حاتيتام أب نيجيريا جهوة تحيزهم تصنحو لعلي 100 سبات ناتعة دقيقة زينات فتيم الله برخليتي